راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتا راديو مس راديو إرنا يخم زلكم زغبركم سمعتنا إزي صومناوي في تساميتاتيو أبناي سنبت في تساميتات መንግስቲ ዩጋንዳ ኣብ ክልተ ዞባታት ሃገር ኣጽኒዕዎ ዝጸንሐ ናይ ህጹጽ እዋን ኣዋጅ ከም ዘልዓሎ ካብቲ ሃገር ዝተፈኖ ዜና ኣመልኪቱ እቲ ምስፍሕፋሕ ለበዳ ኢቦላ ንምግታእ ተባሂሉ ምንቅስቓስ ህዝቢ ዝድርት ኣዋጅ ብፍላይ ኣብ ዞባታት ሙበንደን ካሳንዳን ካብ ቀዳም 17 ታሕሳሳት ሒዙ ብወግዒ ከም ዝተልዕለ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ሃገር ኣፍሊጡ እቲ መግለጺ ኣብ ዘን ክልተ ዞባታት ንልዕሊ 37 መዓልታት ዝኾነ ምልክት ኢቦላ ስለ ዘይተረኣየ ካብ ሓደጋ ለበዳ ናጻ ኮይነን ኣለዋ ኢሉ ሰሞያ ጥዕናት ሃገር እቲ ምድራት ምንቅስቓስ ገና ነተወሳኺ 24 መዓልታት ክቕጽል ነይርዎ ብምባል ዩጋንዳ ካብ ሓደጋ እቲ ለበዳ ገና ከም ዘይተናገፈት ይገልጹ ፕሬዚደንት ሙሰቨኒ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለጺ ንለበዳ ኢቦላ ንምቁፅጻር ዝሰልጠኑ 3600 ኪላታት ኣብ ተጠንቀቕ ክጸንሑ ምዃኖም ኣፍሊጡሎ ለበዳ ሕማም ኢቦላ ዘይከም ኮቪድ-19 ብምትንኻፍን ካብ ኣካላት ብዝምንጩ ፈሰስቲ ነገራትን ዝመሓላለፍ ብምዃኑ ብቐሊሉ ክንቆጻጸሮ ክኢልና ክብል እዩ ፕሬዚደንት ሙሰቨኒ ዝገልጽ ኣብዘን ዝሓለፈ ሒደት ኣዋርሕ ኣብ ዩጋንዳ 142 ሰባት ብሕማም ኢቦላ ከም ዝተጠቕዑ ክምዝገብ እንከሎ 56 ካብኣቶም ከም ዝሞቱ ይፍለጥ ኣብ ሱዳን ሃንደበታዊ ምስዋር ሜጀር ጀነራል ኣሕመድ ዓብድርሒም ኣላህ ብዝምልከት ተጋራጫዊ ሓበሬታ ይመሓላለፍ ኣሎ እቲ ኣብ ዞባ ብሉ ናይል ኣዛዝ ሰራዊት ዝነበረ ጀነራል ዝሓለፈ ሰሙን ሃንደበት ብምስዋሩ ምስቲ ብተኸታታሊ ኣብ ሱዳን ዝረአ ዘሎ ምስዋር ሰበስልጣን ዝተሓሓዝ ክኸውን ይኽእል እዩ ዝብል ጥርጣረታት ብሰፊሑ ይንገር ጀነራል ኣሕመድ ዓብድርሒም ሓደ ካብቶም ከበድቲ ገበናት አንጻር ሰብኣውነት ፈጺሙ ተባሂሉ ዝኽሰስ ሰራዊት ሓለዋ ዶባት ዘቆሙ ወታደራውያን ሰበስልጣን እዮም ኣብ መንጎ ዶባት ሱዳን ማእከላይ ኣፍሪቃን ጫድን ተመስሪቱ ዘሎ ሓድሽ ወታደራዊ ሓይሊ ነቲ ጀነራል ጨዊዎ ክኸውን ከም ዝኽእል ገለ ተንተንቲ ክገልጹ እንከለዉ ብስም ትካላት ምሕላው ኣብቲ ሃገር ኣትዩ ዘሎ ሩስያዊ ትካል ዋግነሪ ጨዊዎ ዝብል ትንታነታት እውን ብካልኦት ወገናት ይወሃብ ሓደገኛ ምዃኑ ዝንገረሉ ዶብ ሱዳን ማእከላይ ኣፍሪቃን ጫድን ዝተፈላለዩ ዕጡቓት ሓይልታት ዝንቀሳቐስሉ ክኸውን እንከሎ ሩስያዊ ትካል ዋግነር እውን ኣብቲ ዞባ ወታደራዊ ማዓስከር ከም ዘለዎ ይንገረሉ መሐመድ ሓምዳን ዳግሎ ነቲ ተሰዊሩ ዘሎ ጀነራል ምስ መንግስቲ ጫድ ብምትሕባር ወታደራዊ ሓይሊ ከቕውም ይፍትናሉ ኢሉ ክኸሶ ብምጽንሑ ኣብ ምጭዋይ እውን ኢድ ኣለዎ ዝብል ትንተና ብማዕከናት ዜናት ሃገር ተዋሂብዎ ኣሎ መንግስቲ ሱዳን ምስዋር ናይዚ ጀነራል ኣሕመድ ዓብድርሒም ኮነ ካልኦት ወታደራውያን ሰበስልጣን ብዝምልከት ዝኾነ ወግዓዊ መግለጺ ኣይሃበን ሶማልን ኬንያን ጥሩፍ ጉጅለ ኣሸባብ ንምድምሳስ ብሓባር ብዝሓየለ ክሰርሓ ምዃነን ተሰማሚዐን ሚኒስተር ምክልኻል ኬንያ ዓደን ድዋለ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ኣብ ዶባት ኣጽኒዓቶ ዝጸንሐት መቆጻጸሪ ንጉጅለ ኣሸባብ ምንቅስቓሱ ከም ዝድረት ብምግባሩ ብዝሓየለ ክትቅጽሎ ምዃን ኣፍሊጡ ኣብ ዝሓለፈ መዓልታት ፕሬዚደንታት ኬንያን ሶማልን ድሕሪ ዘካየድዎ ርክብ ፕሬዚደንት ዊልያም ሩቶ ኣብ ዝሃቦ ቃል ጸጥታን ሰላምን ቀርኒ ኣፍሪቃ ክወሓስ ሶማል ክትረጋጋእ ኣለዋ ብምባል አንጻር አሸባብ ዝግበር ቃልሲ ምስ መንግስቲ ሶማልን ሕብረት አፍሪቃን በሓባር ክሰርሕ ምዃኑ ቃልኣት እዩ ኣብ መንጎ ዘን ክልተ ሃገራት ዝርከብ ማያት ናይ ብጽሒተ እዩ ዘንቀሎ ዲፕሎማስያዊ ወጥሪ ናብ ኩናት ከየምርሕ ተሰጊኡ እኳ እንተነበረ ኣብ ክልቲአን ሃገራት ሓደስቲ ፕሬዚደንታት ድሕሪ ምምጽኦም እቲ ዝምድና ዳግም ተጸጊኑ ናብ በሓባር ምስራሕ ኣብጽሒወን ከም ዘሎ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ ን16 ዓመታት ንሶማል ከናውፃ ዝጸንሐ ጥሩፍ ጉጅለ ኣሸባብ ንጎረቤት ሃገር ኬንያ እውን ብከቢድ ጸሊዋ ብምጽንሑ ኬንያ ኣብ ዝተፈላለየ እዋን ሰራዊታ ናብ ውሽጢ ሶማል ብምስዳድ ምስ መንግስቲ ሶማል ክትተሓባበር ጸኒሓ እያ ምስ ሬድዮ ረናይኩም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ሶኒ ፍጻሜታት
ኣብ ኤርትራ ልዕሊ 1.1 ሚልዮን ህዝቢ ህጹጽ ሰብኣዊ ሓገዝ ከም ዘድልዮ ማዕከን ንቆልዑ ሕቡራት ሃገራት ዩኒሴፍ ኣተሓሳሲቡ እቲ ሃገራዊ ትካል ነዚ ዝመጽእ ዓመት ንኤርትራ ዝምልከት ኣብ ዘቕረቦ ጻውዒት እታ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ትርከብ ሃገር ንቁጠባውን ክሌማውን ነውጽታት ቃልዕ ምዃና ብምዝኽኻር ደርቂ ዋሕዲ ጽሩይ ዝተማይ ኣብ ትግራይ ዝተኻየደ ኩናትን ማዕቀባትን ህጹጽ ረድኤት ናይ ዘድልዮ ህዝቢ ከም ዘዛየደ ኣገንዚቡ ነዚ ኣብ ኤርትራ ብገምጋም ሓደ ካብ 5 ሰባት ጸሊዩ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ህጹጽ ምላሽ ንምሃብ ኣብዚ ዝመጽእ ዓመት 2023 ለገስትን መሻርክትን ሃገራት 14.7 ሚልዮን ዶላር ክምውላ ተማሕጺኑ ዩኒሴፍ ኣቐሚጥዎ ብዘሎ ኣሃዝ ካብቶም ልዕሊ 1.1 ሚልዮን ህጹጽ ሰብኣዊ ሓገዝ ዘድልዮም ኤርትራውያን እቶም ኣስታት ፍርቂ ወይ ኣስታት 745,600 ቆልዑ ምዃኖም ኣስሚሩሉ እቲ ሓገዝ ኣብዛ ድሕሪ 2 ቅነት ተኣቱ ሓዳሽ ዓመት ኣብ ኤርትራ ከም ቀረብ ጽሩይ ስተማይ መሰረታዊ ክታበት ቆልዑ ማእዛዊ መግብታት ምስፋሕ መሰረታዊ ትምህርቲ ኣብ ርሑቕ ገጠራት ቀረብ ናውቲ ትምህርቲ ንቆልዑ ከምኡ ድማ ፊናንሳዊ ዓቕሚ ትሕት መነባብሮ ናይ ዘለዎን ነፍሲ ጾር ኣዴታት ኣብ ምዕባይ ክውዕል መደብ ተታሒዙሎ ጅቡትን እስጳኛን ሓባራዊ ልምምድ ሓይሊ ባሕሪ ኣካይደን ኣብቲ ካብ 3 ታሕሳሳት ሒዙ ንሳልስቲ ዝቐጸለ ቡል ሻርክ ዝተሰሚየ ሓባራዊ ልምምድ ንጥሙር ሓይሊ ዕማም ቀርኒ ኣፍሪቃ ትመርሕ ዘላ ኣሜሪካውን ምስታፋ ኣፍሊጣ እቲ ኣብ ከባቢ ዓርታ ዝተኻየደ ልምምድ ሓይልታት ኣየርን ምድርን እውን ከም ዝተሳተፍዎ ጥሙር ሓይሊ ዕማም ቀርኒ ኣፍሪቃ ብዘውፅኦ መግለጺ ኣነጺሩ እቲ ልምምድ ኮለላን ስለያን ባሕሪ ከምኡ ድማ ኣብ ምግታእ ዘይሕጋዊ ምስጋር ሰባትን ኣጽዋርን ዘተኰረ እዩ ኣብ ገማግም ባሕራ ሓይልታት ኣሜሪካ ፈረንሳ ጃፓንን ቻይናን ዕስኪራ ትርከብ ጅቡቲ በብእዋኑ ምስ ካልኦት ንስርሒታት ናብ ቀይሕ ባሕሪ ዝመጽእ ሃገራት እውን ሓባራዊ ልምምድ ተካይዳ ምስ ሬድዮ ኤረና ኢኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ሰሉስ ፍጻሜታት سعود عرب كاب 2017 أتحزا ببوانو زأسرتهم لعلي 30,000 إثيوبياويان سدتنياتات أب حماق كونتات يركبوا له قبل أمنستي انترناشنال وغيسو أتي هقراو تتابق سواو مسلات بعسر شدشة حساس ساب زرقوحو مقلتي الخراجن الشمايسن أب سوالي كل تابيات ماسرتي بتسعك تأثيرهم كاب زركبو 10,000 إثيوبياويان بوحدو 10 سوات كم زموتو ملكتوم موت نايتوم 10 إثيوبياويان كاب 2021 كساب 2022 ناب زنبره جيزي كم زقات أمز قلت أتتكال سبا سلطان سعود عرب أما موتوم متصراي كقبرو اللوتو محصينوم سعود عرب كساب موت داتا 2022 ناب زرلو جيزي أسات 100,000 إثيوبياويان ناب عدوم ناي مسقوق مدبين يروا انتقونا منقس إثيوبيا أسات 7,000 كاباتهم كملسن كله لعلى 3,000 قنا كساب زوانزي أما سرتي ركبوم أب سعود عرب أما معلتاو سراح زتوافروا أسات 10 مليون ناي وصا زيغاتات كهلوهم كلو اتا هاجر بزوصاتو حدش ممرحيتاتن مسرح كافالا ناي فيزان نمليونات بزيحقاو منبر فقاد وي إقاما كم صرفو غيروهم يركب إيرتراوين زركبوهم بزحات زيغاتات زتفلالي هاجرات ناب عدومن ناب كالوت هاجراتن كوصون كلو زي كالو دما ببوليس سعود عرب تقفيفهم أفقدو أبيات ماسرتي يركبو أمريكا أب صومال دبداب نفرتي كم زكايدة تافليتا بتي أب 14 تحساس أب استفلالي كلتا كبابيتات زوبا هرشبيلي السخايدة دبداب 15 عطقات الشباب كم سغسلو زي سراويت أمريكا أب أفريقيا أب زرقوحو مقلت تغيسو أبتي كاب مغادشو لعلي 276 كيلومتر نسميناو مبراق رحيقوز السخايدة دبداب سلاموين سوات كم زي لكمة اتزي أغنزيبوم قون بأمريكا استخايدة ناي نفرت دبداب سراويت منقسي صومال بعسرت 15 تحساس أبتا مساسال بوتا سرحيتات بمكياد 88 عطقات الشباب كم زغتلا قليتو منقس صومال لانصارا شباب جمير وبزلو وفري أمريكا تراي زيكونت كالوت هاقراتون ناي درون حاجة زي قبرالو مهلاون سبا سلطان تسأتات هاقر حبيرهم انتغونا زرزر اسمات هاقرات آينات صارون مس منقس الصومال قربت زلوا تركي نايدرون حجز كتقبرلو كمتغل وتحدراوين تنتنتي يمتو بريزيدنت السودان سالفاكير مايارديت بلقاح تشاينا نستانص حدش صرغيا ابز مرغلو زنبره وان هاغراو مزمورنا تزمره ابسريو بمشانو ابز بتهاجر مزارب خوينوم
أتود 71 عامت بريزيدنت أبتي بعصر 3 تحساس زكاية زنبرة مدب أزيز سراويت سبسلطان منقسي دبلوماسينياتاتن كالوت عدوماتن أبس رغبلو بتلفزيون بغطان تمحلالفن كليو أبس ريوكشين ترايو نتين مرببات زينات زاريبو زولو كسات منقسي دوب سودان وقعوي مقلت سكوانتا زي هبلو زيغاتات تهاجر زتفلاليتن تانتاتي يبولو اللوهم حدا كابتي تدغاغي مسمع زلو نتوتات دما اتي بريزيدنت رغسي فحنيا كم زلو بسنك دما شنتو قوطاصر كم زي كاله اميتهم مس ريدي إيرنايكم زلكم تخبركم سمعتنا ازي سمونو فتصاميتاتيو امنا يروبع فتصاميتات كاب 2019 حيزوم ببوانو ناب إيرترا زاتو أساد 5,000 وتهدرات صومال كساب طري 2023 ناب عدوم كملوسو مخانم بريزيدنت حسن شيخ محمود قليصو أتي بريزيدنت أب أمريكان زركبو دياسبورا صومال أبزهابو مقلسي مملاسو متهدرات أبزحيزنا يزلنا ورحة حساس كمز جمر بمتكاس أو اشتحاد ورحة ما كمز زازم ماسميرولو أتوم ناب إيرتران تعليم كم سلاكو سحبورو تهدرات صومال أبتهاجر بسنك زنبرة بوليتيكا وفحفحة بريزيدنت إسياس ناب عدوم كفان ومفقدنيا كم زي نبرة بريزيدنت حسن أبو رح مسكرم ناب أمريكا بزكايد عدة مقلات إرسعن نسب توساقي أمريكا أمملاسو متهدرات كتتحبابرم تمحسينو نيرو أبز حلف ورحين كالاي اوانو ناب إيرتراز بتسحي بريزيدنت حسن أب حيلتات أيرم بحرن نسلطنو زلو صومالويان كمز بتسحي منقساو مع كنزين حبيرو أتو متهدرات أب قطر سرحالو تبايلوم بسور ناب إيرترا كم سوسدون دحر تعلم دما أب تقرايب سقايد كوينات كم سساتفون مرببات زينا صومال كوغسات صنيحن መንግስቲ ሶማል በተን መርበባት ዜና ንዝወጽ ዝነበረ ሓበሬታ መልስ እኳ እንተዘይሃበሉ ኣዴታት ሶማል ሃልዋት ደቅና ፍሉጥና ዝብል ሰፊሕ ናይ ተቃውሞ ኣድማ ድሕሪ ምውዳበን ግና ናብ ኤርትራ ንወታደራዊ ታዕሊም ከም ዝሰላኩ ክእመን ተገዲዱ ኣብ ትግራይ ኣብ ዝተኻየደ ኩናት ተሳቲፎም ንዝብል ግና እቲ መንግስቲ ክሳብ ዝእዋን ዘይነፅጎ እዩ مملاس نايزوم ناب إيرترا نسات 3 عامتات زصنحو صومالويان وتهدرات كاب حزب صومالن محبرسب عالمن تقويل زصنح حيالو مستيرات كقالع كم زغل يجمات بريزيدنت يوغندا يوري مسوفني مس كليمان عقابه اكبابنا تحيزو روان زيري نزسباله انباتات كم ابنت نمدناق اب تويتر اب زلطفو صحف سيلي اب نيوزيلاند نايزركب بكومرا برز تشفنو غوباتات متقامو تنقيفو أتي بريزيدنت أبتي بعصر 5 تحساس زلطفو صحف اب ناي بريطانيا عودت يخون اب واشنطن دي سي سغابه وعلى مرحت هاجرات افريكان امريكان دغاغي مزل علكو صباغه يوغندا غوبوتات ريون زري زلو مچو ناي براخه كليمان مخانو سلازيو إكواتر بقدامنت ببرز شفن كبلاس ميرلو انتقنا استقمل سيلي ناي يوغندا زيكونه ببرز تشفن غوبوتات نيوزيلانديو انباتات روين زري ناقز عرسو صباغ زلوان حد جزيون ببرز شفنن كوان تغنى اتي بريزيدنت ابناي تويتر حسابو صباغ هاجري إلو صباغ كالا هاجر كلتف زحنخ مقانيم حالو وهب تريدو نغفام تغداتلت تويتر تغبابيلوم كلا قصلو دحر مجمارهم اتي سزرقح سيلي بقيقام مقانو منقس يوغندا يغريتا بمحتات نتملغت القسوا نتي سيلي زلطفتي بريزيدنت بعلو ديو ويس ناي تويتر حسابو زكايدو كيلاتات محبراو ميدياغنا ايتنصرن نيوغندا ن 36 عامتات زمرحه ودي 78 عامت بريزيدنت موسيفيني نتي سيلي كاب جوجل داسيسو زرغبون وهبتي ناي غعزو اغلغلوتات بصحتي نمسحاب ازي يوغندا انباتات ريون زريو إلوم كاب زلطفو جوجل زلطات مربب وسيدو قوم كمزغل كيلاتات محبراو ميديا قمتاتهم يبام مس ريدي إرنايكم زلكم زخبركم سمعتنا ازي سومنو في تساميتاتيو أمني حمص في تساميتات أب إيرتران أساس 3 عامتات بتعليم تانيحهم استبهلو أساد 5,000 صومالويان ناب عدوم كملسو جميروم قدما يزوريا نايتهم تملستو تهدرات ب21 تحساس نام قرشوخم زاتو مينستر مكلخال تهاجر عبد القادر محمد نور الرقاقيصو انتخونه بزحنايتهم اب قدما يزوريا ناب صومال سمولسو تهدرات ايتنصرن
ካብ 2019 ኣትሒዞም በብእዋኑ ናብ ኤርትራ ዝኣተዉ 15,000 ወተሃደራት ሶማል ክሳብ ጥሪ 2023 ናብ ዓዶም ክምለሱ ምዃኖም ፕሬዚደንት ሓሰን ሼክ ማሕሙድ ኣብ ዝቕንያት ምስ ዲያስፖራ ሶማል ኣብ ኣሜሪካ ብዝገበሮ ርክብ ገሊጹ ንሱ ምምላስቶም ወተሃደራት ኣብ ዝሒዝናዮ ዘለና ወርሒ ታሕሳስ ከም ጅምር ብምጥቃስ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ድማ ከም ዝዛዘም ኣስሚሩሎ ምምላሶም ወተሃደራት ካብቲ ኣብ ፀጥታን ርግኣትን ተሃገር ዝህልዎም ኣበርክቶን ላዕሊ ንኣስታት ሓደ ዓመት ዝቐጸለ ምፍጣጥ ወለድን መንግስትን ክፈትሕን ካብ ህዝቢ ሶማልን ማሕበረሰብ ዓለምን ተኸዊሉ ንዝጸንሐ ሓያሎ ምስጢራት ከቃልዕ ከም ዝኽእልን ዝተፈላለዩ ወገናት ይጠቕሱ ካብ ናሓሰ 2021 ኣትሒዙ ኣመሓዳሪ ዞባ ዳርፉር ናይ ሱዳን ኮይኑ ዝተመዘዘ ሚኒ ኣርኮሚናዊ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ብምትኳር ምስ መራሕቲ ደቡብ ሱዳንን ኤርትራን ዘትዩ ሚኒሚናዊ ኣብ ትባዕ 14 ታሕሳስ ኣብ ጁባ ዘካየደ ዑደት ምስ ፕሬዚደንት ሳልቫኪር ብምርኻብ ኣብ ትግባር ናይቲ ኣብ ጥቅምቲ 2020 ኣብ ጁባ ዝተበጽሐ ስምምዕ ሰላም ብዝምልከት መኺሩ ኣብ ርእሲ እዚ ክልቲኦም ወገናት ኣብ ፀጥታ ዶብ ሰገር ንግድን ተኽእሎ ወፍረታትን ብዝምልከት ተዘራሪቦም ሚኒሚናዊ ናይ ደቡብ ሱዳን ናይ ሳለስተ ዑደቱ ዛዚሙ ናብ ኤርትራ ብምቕናዕ ብ20 ታሕሳስ ኣስመራ ኣትዩ ኣብ ኤርትራ ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብምርኻብ ኣብ ሁሉ ኩነታት ሱዳንን ባህግን ድሌታትን ዞባ ዳርፉርን ብምትኳር ከም ዝተመያየጡ መርባት ዜና ሱዳን ሓቢረን ኣገልግሎት ዜና ሱዳን ብዘቕረቦ ዜና መሰረት ሚኒሚናዊ ድሕሪ ትርክብ ኣብ ዝሃቦ መግለጺ ዳርፉርን ኤርትራን ብብዙሕ ዝመሳሰል ጉዳያት ከም ዘለዎም ብምጥቃስ ዕላማ ዑደቱ ተመክሮ ንምቕሳም ምዃኑ ኣስሚሩሎ ኣብ ዞባ ዳርፉር ናይ ሱዳን ካብ 2003 ኣትሒዙ ብዝቐጸለ ግጭት ህይወት ኣማኢታ ሰባት ቀቲሉን ኣመዛቢሉን እዩ ስርዓት በሽር ኣብቲ ግጭት ዓረብ ሚሊሻ ብምውፋር ኣብ ልዕሊ ጸለምቲ ደቀባት ናይቲ ዞባ ዓሌት ናይ ምጽናት ገበናት ኩናትን ከም ዝፈጸመ ባህጉራዊ ቤት ፍርዲ ምኽሳሱ ኣይርስዕን ብሚኒሚናዊ ዝፍለጥ ወዲ 54 ዓመት ሱሌማን ኣርኮሚናዊ ሓደ ካብ መራሕቲ ናይቲ ኣንጻር መንግስቲ ሱዳን ኣብ ዝካየድ ዝነበረ ጎነፅ ዝሳተፋ ዝነበራ ዕጡቃት ምንቅስቓሳት ናይቲ ዞባ ምንባሩ ይፍለጥ سعود عرب دك أنستيو أب أوان ناي تمرت فتنا عبايا مشفان كم زي كلا نكمشن جمجمات تمرتن مويا وصلت أنا بمتقاس مربازينات هاجر حبيران بمسرة مجلتي دك أنستيو ولا كعبايا كشفنا زي فكرلن تخنا بمسرة حق شريعة هاجر الرمز بلتو أكدادنا ناي تمهارو مللي لبسي ويونيفورمن كلب ساقنا كقددين تهاجر أب كل 19 تنون دك أنستيو تهاجر عبايا كشفنا زجدد حقي خططرفو مخنا قليت أنيرا وراس عرات نقصنا سعود عرب محمد بن سلمان بزعباتي رأيك للتشحن سلاسان سميو من محياش مسلات دك أنستيو زركبو لو تاد بزملكت مس مدبر تلفزيون CBC أبزكايدوك المتايق مقلاتو عربيان بيزنس أملكيتو نسو أمقلاتيو حق شريعة دك أنستيو ولاون دك تبعتيو الروما كدادنا كزوتراد أمبر تسأليم عبايا خوغم قما ويبتسأليم كوغل بواز قد دايكونن كبل أرديو مسل دك سب بحفشا مسل دك أنستيو دما بفلاي بمكاس نس قداموت هاجرات تسرع سعود عرب أبز حلفة حموش عمتات مبقتاو محياشات كترقي جمير الله قال كابتن دك أنستيو زملكات زدما حيشة حقتات مكينا بزي موغزيت ود تبعتاي بينن كزورا باسبورت حزن بزي موغزيت ود تبعتاي بينن كغشان مستك تبعتيو أبزباو بوتات كتحاو سانزبل يركبو نس راديو إرنا يخم زلكم زخبركم سمعتنا زي سومناو في التعميتاتيو أبني عابي في التعميتات قنصل سباو مسلات ودب حورات هاجرات أب إثيوبيا نستفدت أمجبن أنصار سباو نت التمرمر وجلة مرحيا محمد شاند أوتمان كون مزيزوام قنصل سباو مسلات بعلت عسران حدن تحساس أبزوت مجلسي أبز على فكرة عمتات أو وجه حد إثيوبيا زتساتفو كلهم وجنات فتسي ممز بهالكبير مجاسب أو مسلات كتمرمر أبور حتى حساسنا يكل تشعن عسران حدن كوميتي قيميو أتي زغم جوجلة كيلاتات صبصبو دحر مغربو أبز سومونزي عدم سلطانو بحد عمد كنا وحتو السينو نزي جوجلة كيلاتات كمرح تمزيز زلو تنزانوي محمد شاندة أقدم بيلو أبكن بعل تيمور رواندان كامبوديان زعم السلا هاجرات بوكلنا ودب حورات هاجرات زغلغله مكور أخبار حقي مغانو قنصل سباو مسلات أب جنيفا كاب زركب بيت صحفتو أبزوت صو مقلت صفليتو اتي جوجلة كيلاتات وصيت مرمرون بصحي وزلو درجان نعلت 27 لكاتيت كلتشحن 23 أما بل 50 كلتن وعلى سباو مسلات كافلت تصبيت قبرلو سودان يمنن وتهدراو متحجاز كجبراز حجزن أفناوي مذكر فريمن
ብሌተናል ጀነራል ሙሕሰን ኣዳየሪ ዝተመርሐ ወተሃደራዊ ልኡኽ የመን ኣብ ሱዳን ናይ 5 መዓልታት ዑደት ድሕሪ ምፍጻም እዩ እቲ ስምምዕ ተፈሪሙ። ብፍላይ ኣብቲ ሚኒስትራት ምክልኻል ክልቲአን ሃገራት ዝገበርዎ ርክብ ኣብ መንጎ ሰራዊት የመንን ሱዳንን ናይ ምትሕግጋዝ ስልጠናታትን ታዕሊምን ምልውዋጥ ወተሃደራዊ ሓበሬታ ኣብ ዝኣመሰሉ ጉዳያት ብሓባር ከስርሖም ዝኽእል መቓን ክምስረት ተሰማሚዖም። ብተወሳኺ ኣብ መውሓዝ ሰላም ምቁፅጻር ቅልውላው ምምካት ግብረ ሽበራን ቅርሰና ባሕርን ብዝምልከት ኣብ መንጎ ሱዳንን የመንን ብዝለዓለ ምትሕባር ክስራሓሉ ኣብ ዝብል ተሰማሚዖም። ሱዳን ኣብ ኩናት የመን ዝሳተፉ ብኣሽሓት ዝቝጸሩ ሰራዊት ተዋፊራ ጸኒሓ እያ። ካብ ወርሒ ታሕሳስ ናይ 2019 ጀሚሩ ኣብ የመን ተዋፊሩ ዝጸንሐ ሰራዊት ሱዳን ካብ 15,000 ናብ 5,000 ወሪዱ። እንተኾነ ሰራዊት ሱዳን ኣብ ትሕቲ እቲ ንመንግስቲ የመን ብምድጋፍ ኣብቲ ሃገር ኩናት ዘካይድ ዘሎ ብስዑድ ዓረብ ዝምራሕ ልፍንቲ ሃገራት ዓረብዩ ተጠርኒፉ ጸኒሑ። ብመሰረት ዝሓዲስ ስምምዕ ሰራዊት ሱዳን ርእሱ ኺኢሉ እዩ ኣብ የመን ክንቀሳቐስ። ወተሃደራዊ መንግስቲ ሱዳን ነዚ ስምምዕ ብምፍራሙ ድሮ ካብ በርጌሳውያን ማሕበራት ተቃውሞ ገጢምዎ ኣሎ። እቲ ወተሃደራዊ ጉጅለ ስልጣኑ ናብ ሲቪላዊ መንግስቲ ከረክብ ጽቕጢ ኣብ ዝግበረሉ ዘሎ እዋን ምፍራም ናይ ወፃኢ ዝምድናታት ነቲ ኩሎም ወገናት ተሰሚዖምሉ ዝቐውም ሲቪላዊ መንግስቲ ዝምልክት እዩ ዝብል ተቃውሞታት እዩ ዝቐርብ ዘሎ። ኣብ ትሕቲ ዕጡቓት ተቃወምቲ ሓይልታት ጅቡቲ ዝጸንሑ ወተሃደራት ብሰራዊት ኢትዮጵያ ናጻ ከም ዝወፁ ካብቲ ሃገር ዝሰፈነዎ ዜና ኣመልኪቱ። ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኣብ ዝሃቦ መግለጺ ሰራዊት ፌደራል ምስ ሰበስልጣን ክልል ዓፋር ብምትሕባር ኣብ ዘካየድዎ ወተሃደራዊ ስርሒት 6 ወተሃደራት ጅቡቲ ናጻ ወፂኦም ናብ መንግስቶም ተረኪቦም ከም ዘለዉ መልኪቱ። እቲ ማሪኽዎም ከም ዝጸንሐ ዝግለጽ ዘሎ ፍሩድ ዝተባህለ ዕጡቕ ሓይሊ ኣብ ዶባት ኢትዮጵያን ጅቡትን ዝርከብ መሬት ዓፋር ብምንቅስቓስ ኣንጻር መንግስቲ ጅቡቲ ዕጥቃዊ ቃልሲ ከካይድ ዝጸንሐ ጉጅለ እዩ። እቲ ግንባር ንውሕስነትን ዴሞክራስን ወይ ፍሩድ ዝተባህለ ሓይሊ ኣብቲ ዞባ ኣብ ልዕሊ ዝርከቡ ሰላማውያን ሰባት ግፍዕታት ከውርድ ጸኒሑ ተባሂሉ እዩ ብመንግስታት ጅቡትን ኢትዮጵያን ክኽሰስ ጸኒሑ። ንህዝቢ ዓፋር ጥራይ ዝሓቆፈት ሃገር ክምስረት እየ ብምባል ብረት ኣልዒሉ ዘሎ ፍሩድ ካብ ጅቡትን ኢትዮጵያን ሰላማውያን ሰባት ብምጭዋይ እውን ክኽሰስ ጸኒሑ እዩ። ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን